السلام علیکم، کیسے ہیں سسٹرو برادرو؟ شاکر شجاع آبادی۔ ونڄ قاصد میݙے یار کوں آکھیں، تیݙا سانول سخت بیمار اے۔ ایݙی اوکھی شفا کوئی کینی، تیݙے ہک دیدار دی مار اے۔ توں شاکر آپ سیاݨا ایں، میرا چہرہ پڑھ، حالات نہ پچھ۔ تیݙے سر دی شاکر چھاں ہاں میں، جݙاں ڈھل ویساں تیکوں پتہ لڳسی۔ تیکوں یاد ہوسی آکھیا ہم، دلدار مٹھا توں چھوڑ ویسیں۔ ول ول قرآن تے ہتھ نہ رکھ، نہ قسماں چا توں چھوڑ ویسیں۔ کجھ سوچ سمجھ کے فیصلہ کر، نہ جوش ݙکھا توں چھوڑ ویسیں۔ کر شاکر کوں برباد سڄݨ، بس لوک کھلا توں چھوڑ ویسیں۔ ونڄ قاصد میݙے یار کوں آکھیں، تیݙا سانول سخت بیمار اے۔ ایݙی اوکھی شفا کوئی کینی، تیݙے ہک دیدار دی مار اے۔ توں شاکر آپ سیاݨا ایں، میرا چہرہ پڑھ، حالات نہ پچھ۔